کافی ݙینہہ تھی ڳئے لاہور کنوں آیا سے تے ول بݨوائی کائنی۔ ڄلدے ہیں نئی کول پہلے حجامت بݨوینے ہیں، اوندے بعد اڄ ول تہاکوں پتہ ہے لانگ روٹ ہے اپݨا، ول ہک دفعہ ڄلدے پئے ہیں۔ مارکا دکان کرینے ہیں بند، ڄلدے ہیں سدھے گھر، گھر ناشتہ کرینے ہیں، داند دوند فریش تھی کے اڄ آپ ونڄݨے ٻہوں دور سفر تے ونڄݨے اڄ۔ اے اپݨے کول اڄ میکوں لڳدا ہے رش ہے، ݙیکھو سب ٹائم ݙینے جنی ݙینے، بہرحال ڄلدے پئے ہیں۔ تے اپݨے اݙے دا سین ماشاءاللہ۔ تے اے ذیشان بھائی ہوری آندے پئے، اپݨے اݙے دا سین پہلی دفعہ اپݨے آئی فون نال بݨیندے پئے ہیں۔ تے اپݨے جیڑھا دا آئی فون دا ماشاءاللہ رزلٹ ݙسیسو کیسا ہے۔ Welcome back جی، ماشاءاللہ سئیں اساں نئی کنوں تھی گھدے تے کافی ہݨ لش پش تھی ڳئی ہے۔ تے ہݨ ڄلدے ہیں، تیاری کرینے ہیں، تیاری کر کے ول ڄلسوں۔ اڄ ہک ماشاءاللہ سئیں گھر توں دکان، دکان توں گھر آ پہنچے ہیں۔ تے کرینے ناشتہ جلدی جلدی تے ول تیاری کر دے تے ول، کیونکہ تہاکوں پتہ ہے اڄ ونڄݨے آپاں لانگ روٹ تے، بالکل سفر تے ونڄݨے اڄ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ دے اڄ دا ولاگ کریندے پئے ہیں سٹارٹ۔ مارکا والی میں جلدی نال کار اپڑی ہے، کار اپڑ کے آپاں سدھا آ ڳئے موٹر وے سی پیک روڈ دے اُتے۔ تے آپاں ویندے پئے ہیں سدھا ملتان۔ ملتان کتھاں ویندے؟ ملتان ویندے پئے ہیں اساں ایئرپورٹ دے اُتے۔ ساݙا اڄ آندا پئے پیارا انکل دبئی توں، اوکوں ویندے پئے ہیں آپاں ریسیو کرݨ۔ تے اے جناب اساں چڑھدے پئے ہیں ٹول پلازہ۔ اے ٹول پلازہ جناب شجاع آباد راجہ رام دے اُتوں۔ اتھے اساں گݙی اپݨی چھکی وینے ہیں، کیونکہ انکل ہوریں تقریباً آوݨ والے ہن تے او پہنچݨ والے ہن تے اساں وی گݙی کوں چھکی وینے ہیں۔ سدھا سدھا ویسوں ملتان انٹرنیشنل ایئرپورٹ دے۔ تے پہلی دفعہ ویندے پئے ہیں۔ انشاءاللہ اڄ وزٹ کریسوں ملتان ایئرپورٹ دا۔ ماشاءاللہ خوبصورت ویڈیو۔ کافی سفر کرݨ دے بعد جناب اساں سی پیک توں لہے ہیں تے اساں ہݨ ویندے پئے ہیں سدھا اور سدھا ایئرپورٹ دے اُتے۔ تے ماشاءاللہ کافی دیر دے ٹرے ہاسے تے ساکوں شام وی تھی ڳئی، مغرب تھی ڳئی ساکوں پہنچدے ہوئے۔ تے اساں ویندے پئے ہیں سدھا ایئرپورٹ دے۔ شام دا ول کیونکہ تھیوݨی ہئی، کیونکہ سفر ہی اتنا ہئی ماشاءاللہ۔ تے اساں ہݨ پہنچے ہیں اس ٹائم ایئرپورٹ دے بالکل ہی قریب۔ تے اے ماشاءاللہ ساݙا ایئرپورٹ۔ تے اساں ویندے پئے انکل اپݨے کوں ریسیو کرݨ۔ تے کیا ہی بات ہے، پہلی دفعہ موقع ملے ایئرپورٹ تے ونڄݨ دا، میں کہ دوستاں نال اے وی شیئر کر گھناں۔ تے ملتان ایئرپورٹ دے اُتے اساں پہنچݨ والے ہیں، بس چند ہی منٹ دی دوری تے۔ فائنلی جناب اساں پہنچ چکے ہیں اپݨے ایئرپورٹ ملتان۔ تے ماشاءاللہ اے جناب ایئرپورٹ دے عوام دا جمِ غفیر ݙیکھو، کافی رش ہے اتھاں کن۔ تے انکل صاحب ہوری بس چند منٹ دی دوری تے، تے انکل صاحب ہوری وی آوݨ والے ہن۔ تے فائنلی جناب آ چکے ہن انکل صاحب ہوری۔ تے اے ماشاءاللہ ریسیو کریندے پئے ہن بھائی ہوری۔ تے اساں وی بس پہنچدے پئے ہیں۔ تے جناب اے عوام ویٹنگ روم دے وچ کھڑی ہے اپݨے عزیز و اقارب دے واسطے، انہاں دی انتظار کھڑن، جیویں تاکہ او آسن تے ریسیو کرݨ واسطے۔ تے ماشاءاللہ ساݙے تاں انکل صاحب ہوری آ ڳن۔ تے ماشاءاللہ اے گدیاں نے، اے جناب اساں ریسیو کر گھدے انکل ہوراں کوں۔ تے ہݨ اساں گھندے پئے ہیں کوئی پھل فروٹ اتھوں کنوں، اساں کہ ملتان چ پھل فروٹ وی گھدی ونڄوں۔